تعلق آ، پوء هاڻي ڪجي ڇا؟ لالو صاحب، جي اگر توهان جي گهر ۾ منهنجي رهڻ سان مسئلو ٿو ٿئي ته پوء مون کي ڪنهن ٻي جاء تي رهاء. ٻي جاء؟ ماسي سيٺياڙيء جي گهران جواب جو جوتو لڳو آ. پنهنجي گهر تون ويندينء ڪونه، باقي هوڏي عزت مائي جي گهر اهو ڪاتن قهاري ويٺو آ. لالو صاحب، ٻي جاء آهي، پر توهان کي نظر ڪونه ٿي اچي. ڪهڙي جاء آ جيڪا مون کي نظر نه ٿي اچي ها؟ توهان مون کي پنهنجي دل ۾ راهيو نه. هش هش ٻلي، کلا اٿئي کوپلي. منهنجي دل ۾ صرف هڪڙو ڪمرو ٺهيل آ جنهن ۾ لالي ٿي رهي. مان ڪمري کي هڻان کڏ ۾. مون کي پنهنجي دل جي آڳر تي راهه. او ڇوڪري، تنهنجي دماغ ۾ ميڄالو يا بوهه ڀريل آ. جيئن منهنجي سالي آ نه پاولي، لالي ان کان وڌيڪ 13 تالي اٿئي. هرڀر منهنجي گهر ۾ به گهپي نه ڪراء ۽ پنهنجي گهر ۾ به کاٽ نه هڻ. ٺيڪ آ، ڇڏ مون کي ته پوء مان وڃي شاخ ۾ بل ڏيان يا وڃي بجلي ۾ هٿ ڏيان. بيهه بيهه او چري ڇوڪري، ڇو ٿي ڇو هي ٿي؟ منهنجي ڳالهه ٻڌ، تو تي مون وارو ڪمدار جيڪو ٽوني آ، ڪراچيء وارو، واري واري ٿو وڃي. واري ڇا، رکي رکي ته بجري سيمٽ ٿي ٿو وڃي تو تي، صفا سخت. انهيء سان جوڙ جوڙي ڏس، ڪم صفا سيمٽ جي دڪي. ها، چري تون پرواهه نه ڪر، ان ٽونيء سان پرڻبينء نه، توهان کي مان بنگلو ٺاهرائي ڏيندس. مان توسان بنگلي ۾ نه، ڪچي گهر ۾ به رهڻ لاء تيار آهيان. سمجهي ويس، اهو جيڪو تنهنجو عشق جو بخار آهي نه، سولو ڪونه لهندو. هل، هلي منهنجا جهڳا جهڻ ڪر. مان تنهنجي لاء هر جٺ سهڻ لاء تيار آهيان. هل، وڏي ڪا نڪ جي پڪي آهين ٻيو. هل، اهو شوڪڙو به پورو ٿو ڪيائين، اڳيان ٿي. او چري ڇوڪري، نه چاچي ماسي سريلي ٻوڙي آ، نه مان ٻوڙو آن، اسان رڳو جن کان ٿا ڊڄون، جن کئون. ها، هن گهر ۾ جن آهن. ها، هو ڏس جنڙي آئي اٿئي. ها، باقي اهو رهيل هو ها نه؟ هي ڪير آ؟ مون کي ٻڌاء ڪير آ؟ لالي منهنجي چانهه جي پيالي، ٿوري منهنجي ڳالهه ته ٻڌ نه، سمجهه ٿي ڪر ڳالهه کي ٿورو ٻڌ. توکي ته پوء ٿي ٻڌان ۽ ٻڌايان به ٿي. پهريان ته هن ڏائڻ کي ڏنڀي وٺان. ٻڌاء ڙي، ڇو آئي آهين منهنجي گهر؟ لالي، پهرين لالو جي ڳالهه ته ٻڌ، هو چئي ڇا ٿو؟ اما، تون وچ ۾ نه ڳالهاء، هروڀرو وچ ۾ ٽپو نه ڏي. ڇوري، تون ٻڌاء، ڇو آئي آهين هتي؟ مون کي ته لالو صاحب وٺي آيو آ. لالو صاحب به ٻڌائينس نه. بابا ٻڌي ته ٻڌايانس نه، ٻڌي ئي ڪونه ٿي. بابا! ڪنهن کي چئي بابا؟ نه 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 بابا توکي نه بابا هن کي چئي اٿم، تون ٻڌي ته ٻڌايانء نه ٻوڙي. ڇوري، مون کي اهو ٻڌاء ته هن گهر ۾ تو پير رکيو ڇو؟ ها؟ اڄ تنهنجا مان پير به ڀڃندس ۽ اها منڍي به ڀڃنديسئين. بيهه تنهنجي ڳنڍ ٻڌي توکي مائٽن ڏي ٿي موڪليان. بيهه هتي، بيهه ته مان توکي ڏسان ٿي. بيهه، ڏسان توکي لالو ڪيئن ٿو بچائي. ڊڪڻ جو مقابلو شروع آ. ٻن رنن جي وچ ۾ ڊڪڻ جو سخت مقابلو. هڪڙي سنهڙي آڏو، ٿلهي پويون وٺ وٺان لڳي پئي آ. هاڻي ڏسون ته مقابلو ڪٿي ٿو پهچي. بيهه مان ساهه کڻي وٺان سانڊري، توکي به ڏسان ٿي، توکي به ڏسان ٿي. ها؟ اٿئي دم ته پڪڙي ڏيکار مون کي. بيهه قضيي جي ڌيء ڪليٽر، مان توکي ڪونه ڇڏيندس. ڇوري، ڏي حوال، قضي جي ڌيء يا ڪنهن ڀولي جي ڌيء جو ائين ٽپا ٿي ڏين؟ ماسي اسان جي ڳوٺ ۾ هر سال سرگس لڳندي هئي. مان اتي ڀڄندي هيس ۽ ٽپا ڏيندي هيس. ها چاچي ماسي سريلي، هاڻي هيئن ٿا ڪيون جو مان ٻاهر بورڊ ٿو هڻايان ته اسان جي گهر ۾ سرڪس جا ڪرتب ڏيکاريا ويندا، نانگ، بلائون، جن، ڀوت، اهي سڀ اسان جي گهر ۾ آهن. وڏا وڏا ڪرتب اٿو ها. مان هن کي گهر ۾ هتي رهڻ ئي ڪونه ڏيندس جو هيء ڀوليء وارا هتي ٽپ ڏيندي. لالو ڏس، مان چوان ٿي هن کي هينئر جو هينئر هتان ڪڍ، نه ته ڏاٽرو کڻي منڍي لاهي ڇڏينديسانس. او لالي، منهنجي چانهه جي پيالي ٿوري ٿڌي ٿي، ڳالهه کي سمجهه. هانء تي برف جو ڳوڙهو رک، ٿڌي ٿي، سمجهه ڳالهه کي. اصل ۾ ڳالهه اها آهي ته پوليس چيو آهي ته لالو، تون هن ڇوڪريء کي پنهنجي گهر ۾ پناهه ڏي. هيء اسان جي گهر ۾ پناهه وٺڻ آئي آهي. اها هن ڳوٺ جي چڱي مڙس جي حيثيت سان منهنجي مجبوري به آهي. لالو، تنهنجي مجبوري اها آهي نه ته ڳوٺ جو تون چڱو مڙس آهين. ها. پوء چڱو مڙس واري ڪرسيء تان هٿ کڻ، جان ڇڏ هن جي. هرڀر گند ڇو ٿي ڪرين ها؟ اڄوڪو ڏينهن ڇوڪري کي رهڻ ڏي، سڀاڻي لالو هن جو بندوبست ڪندو، ها نه ڀا لالو؟ نه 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 نه. نه نه، ٻڌي امان، هن جو مقصد آ ته هيء ٻڪري هتي اڃا رهندي. نه جو مطلب آ ته هن جي هتي رهڻ يا وڃڻ جو بندوبست مان نه ڪندس پر سوتلي صوبيدار ڪندو. اڄوڪي رات رڳو اسان جي گهر ۾ هتي رهندي، صبح جو سوير هن کي يتيم خاني ڏي اماڻيندا. ائين نه سنگري؟ مان يتيم خاني ڪونه ويندس، مان هتي ئي رهندس تنهنجي گهر ۾. ٻڌ ٻڌ لالو، ڇوري ڇا ٿي چوي؟ ٺر فقير ٺر. هن جي پيء جو گهر آ ڇا؟ جو نه منهنجو مطلب آهي ته هن جو گهر ٿورائي آ. سڀاڻي گهر مان ڪڍندومانس ها. ڏائڻ ڇو اٿي آهين؟ سمهڻ ڪري. هڻئي نه ڏنڊو سينڌ وارو. سڄي عمر جي لاء پوء سينڌ ڪڍڻ جي ضرورت ڪانه پوندئي. لالي اڃ لڳي آ، پاڻي پيئڻ ڏي نه. ڇو ٿي ايڏو ظلم ڪرين، الاء اهو ڏوهه پوندئي. ڪونهي ڪو پاڻي، مٽ خالي لڳا پيا آهن. چپ ڪر سمهه. ڪولر ۾ ڪرڙي ڪري پئي آ، ماٺ ڪري سمهه. وڏي توکي اولي لڳي آ. لالي ڇو اچي ڇتي ٿي آهين؟ ويچاريء کي پاڻي پيئڻ ڏي. ها معنيٰ تون به ڇپ هنيو ستو پيو آهين، معنيٰ جاڳين پيو. هاسيڪار پيو ڪرين ته جيئن مان سمهان ته هن سان ملاقاتون ڪرين. توبه توبه هي جيڪو لڙ ڪئي نه مان ان تي اٿيس لاباري واري مشين. معنيٰ هاڻي لاباري واري مان مشين ٿي وئي آهيان. پهريان ته مون کي ڇا چوندين، لالي تون ته منهنجي گلن جهڙي لالي آهين، چانهه جي پيالي آهين. گلاب جو گل تون غلطيء ۾ سمجهين، اصل مان توکي گوبيء جي گل جي ڳالهه پيو ڪيان. سڀ ڪجهه مان سمجهان ٿي، جيڪو به ڪجهه ٿيو آهي نه پتاشي جي ڪري ٿيو آهي. ڇوري نڪر، نڪر منهنجي گهر مان، هينئر جو هينئر نڪر. ڇا ٿيو اٿئي جو ڇوڪري کي اڌ رات جو ٿي ٻاهر ڪڍين؟ امان مون کي خوف آ، ڪٿي ته هيء نڀاڳي مون کان لالو نه کسي وڃي هلي، تڏهن مون کي ننڊ نه ٿي اچي. لالي، آئون توکان لالو ڪونه ٿي کسيان. مان چوان ٿي ته ٻئي ساهيڙيون ٿي گڏ گذاريون ۽ تون يقين ڪر پاڻ ٻئي خوش رهنداسين. ڪيئن لالو؟ ها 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 ها. ها؟ نه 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 نه. چوري چري ٿئين ڇا؟ باگر مڇ جي وات ۾ ويهي ان جي ڏندن سان ٿي کشڻ ڪرين؟ ها؟ معنيٰ هاڻي مان مانگر مڇ به ٿي ويس. تون ماگر مڇ ناهين پر ڪروڪوڊائل آهين. اهو وري ڇا آهي؟ هي مگر مڇ لاء ٿو چونئي لالي. ها؟ ماگر مڇ جو نالو آهي. معنيٰ ان جو مطلب ته مان ماگر مڇ آهيان. ابا، تون اڌ رات جو اٿي ڇوري کي ڇو ٿو چيڙائين؟ آڙو پاڙو ڇا چوندو؟ ڇوريء جي ته خدا ننڊ ڦٽائي آ، تون ڇو ٿو جاڳين؟ ماسي، مون کي اڃ لڳي هئي گهڻي، انهي ڪري اٿيس. ۽ لالي، مون کي پاڻي ئي نٿي پيئڻ ڏي. پاڻي؟ پوء مان ڀري ڏيانء، مون کي سڏ ڪرين ها نه. تون چپ ڪري سمهه ته توکي نه ڏنڊ هڻان مٿي وارو. پاڻ گانڌي مڍي ڪانهي ڪا، پاڻ پيئي نه پاڻي. تون ٿو پاڻي ڀري ڏينس. اٿ تون پاڻي پي ۽ اچي سمهي پو ماٺ ڪري. هن جو ته مٿو ڦريو آ. ٿي وڃي انهي ڇوريء جو بندوبست ڪر. سڄي رات مون کي ننڊ ڇوريء نه ڪرڻ ڏني آ. اڄ رات مون کان اوجاڳو ڪونه ٿيندئي. باهه ٻاري ٿي ڏي، اوجاڳو نه ٿيندئي. پاڻي پيون ڪو ماني گرهه کائون. ها، پاڻيء جي ڳالهه ٿي توکي وڏي اڃ لڳي وئي. هن جي هٿن جو پاڻي پيئڻ کان بهتر اٿئي زهر کائي نٿو مرين. جڏهن کان وٺي توسان شادي ڪئي اٿس زهر ئي ته کائيندو اچي. ڏس ڏس هاڻي هيء به ڳالهائي ٿي. صحيح ته چوي ٿي. وري تون به شروع ٿي وئين. ڪونهي ڪا ماني. پهريان ته اٿڻ جي ڪر، هن ڇوري کي ڪڍ. پهريان مان ستلي صاحب سان ملان، ڏسان ٿو ڇا ٿو چوي. پوء هن ڇوڪري کي وٺي جهلي ٿو اچان، ڪي عمل ڪان. لالڻ سائين، منهنجي دل هتان وڃڻ لاء نٿي چوي. اڙي هيڏي، پڻهين پيٽيء جو هتي گهر آ ڇا، جو لڏو لائي هتي ويهي رهي آهين؟ ٿر مان نه ٿي وڃان. ۽ ڳالهه ٻڌ، شام تائين جي هتي گهر مان نه نڪتينء نه، ته تنهنجي سيني ۾ جيڪا دل آ نه، اها ڪڍي ٻاهر اڇلي ڇڏينديسين. ها ملوڪا، اهي ڪري سگهئي ٿي. هي آدم خور ڪلوء جي ڌيء اٿئي. لالو ڏس، هاڻي گهڻو نه ڳالهاء، نه ته مان امان کي سڏ ڪنديسانء. امان! آء توکي سويل ٻڌايم ته مان سوتلي صاحب سان ملان، پر هن ڇوڪري کي هتان وٺي ٿو وڃان. هروڀرو پنهنجو به دماغ خراب نه ڪر، اسان جو به دماغ خراب نه ڪر. لالڻ سائين، مان هن گهر مان ڪونه ويندس. نه، باقي هتي ئي منهنجي هانء تي لوڻ ڏريندينء، ائين نه؟ ها ها، ڇو گهر ڪانه ويندينء؟ باقي هتي ويهي منهنجي هانء تي مڱ ڏريندينء، ها؟ مان توسان ڪلهو ڪلهي ۾ ملائي هن گهر جو ڪم ڪار ڪندس ۽ هن گهر ۾ رهندل ماڻهن کي به سنڀاليندس. ها ها، ڇوري چوين ڇا ٿي؟ مان گرم شيخ کڻي ۽ زبان ڏنڀينديسئين. تون ڇو منهنجو گهر سنڀاليندينء؟ هن گهر جي مالڪياڻي مان آهيان. مان سڀ سمجهان ٿي. اڙي هيڏي، شام تائين جي گهر ۾ هيء هوندي جا مان هوندس. نه نه تون کٽ ڪو نه ڪر، مان شام تائين ڇا هاڻي ئي ٿو گهر مان ڪڍانس، رڳو سسئي صاحب سان ميٽنگ ڪري وٺان. ها ملوڪا. جي لالڻ سائين. ملوڪا ٿورو پنهنجو پاڻ تي ڪنٽرول ڪر، نه ته خبر ڇا ڪم خراب ٿيندو، پرش لڳندا. سنگل نه ڊبل، هڪڙو توکي ٻيو مون کي. سوتلي صاحب هن ڇوڪري جو ڪو بلو ڪيو، هاڻي ته منهنجو گهر ٿو ڦٽي. مان ته چاهيان ٿو مون جهڙو ٿي. ڇا ڇا؟ لالو صاحب مسئلو هي آ ته جيسيتائين ڇوڪري پنهنجي فيصلي تي اٽل آ، توهان جي گهران ڪڍڻ هن کي مشڪل آ. سوتلي صاحب ڪا ٽل ڪر، ڪا تڪڙ ڪر. جي منهنجي گهر ۾ ڇوڪري گهڻو وقت رهي نه ته منهنجي کل لهي ويندي ابا. جيڪا توهان جي مرضي لالو صاحب. ۽ هيئن ڪيو ڇوڪري منهنجي حوالي ڪيو، مان اخبار ۽ ٽي وي تي بيان ڏياري موڪليانس ٿو شهر، پوء جيڪو ٿئي توهان جو حشر. منهنجو حشر هاڻي تمام خراب ٿي ويو آهي، ڌوٻيء جي ڪتي وانگر، نه گهر جو هان نه گهاٽ جو هان. لالي ڏنڊو کنيو سڄي رات پئي ٿي چوڪي ڏئي. مون کي ته خوف ٿو ٿئي ته ڪٿي هن ڏنڊي سان هڪ ٻئي جون ڄنگهون ٻانهون نه ڀڃي وجهن اهي مايون. ۽ جيڪڏهن ڇوڪري وري توهان وٽان نڪري وئي نه، پوء توهان واري عزت جون ٽنگون ٻانهون ڀڃڻ جو خطرو آهي. مري وياسين، هيڏانهن باهه هيڏانهن پاڻي، ڪاڏي وڃي ويچارو قمبراڻي. او منهنجو مطلب آ ته لالو ته ويچارو سورن ۾ آ. آهي سورن ۾ ويچارو ماما لالو. باقي ماڻهو آ پيارا ماما لالو هر ڪنهن جا طعنا ۽ تنڪا ٿو سهندو وتي ماما لالو ڪاڏي وڃي هيڏانهن وڃي يا هوڏانهن وڃي ياد ڪر ياد ڪر. هلي لالو مان هيترڙو هوس اهو ڪلام ٻڌندو هوس. ها اهو توهان جي گهر لکيو آهي. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.